اوئے اپݨے کھاتے کلیئر کیتی ویندے وے؟ ہاں، اپݨے کھاتے کلیئر کیتی ویندے وے؟ کمائے نے، کما کے بیتلے چوک توں ویندے پئن اپݨے گھر۔ السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولوی۔ ہک تاں ݙینہہ دے میں مخالف آ ڳیا، ݙوجھا میرے یار جیڑھے نا ݙاڈھے جگری، مرے میرے جند کر ڳئی۔ اینوں پھٹاکا کیا وجہ ہے؟ بھائی، حساب کرݨ ݙیو۔ تے اے جیڑھے میرے یار جگری شودے ہوٹل لائی پئے تھے بیتلے چوک تے، ہݨ اے اپݨا جیڑھا نا پٹی ونڄن شودے اڈا۔ آدم صاحب ککھ نہیں بچدا، گھاٹا آندے۔ تے اے سارا سسٹم انتے ݙٹھے نا شودے پٹی ونڄن۔ اے بک دے ہوکے نے سارا سامان اسی ٻدھی کھڑن۔ تاں ایندے کوئی شکایت کوئی نہیں یار، تساں تعاون نہیں کیتا پورے علاقے والے۔ اے ڳالھ میں کریساں۔ اے ہݨ انتے ݙے، اے شودا گٹو سامان ٻدھا پئے۔ اے پتیلے تے جگ تے ہر بلا۔ اے اوندے تمبو ہن، اے اوندا سسٹم ہے سارا۔ اے گٹو، بینٹریاں، اے سراݨے، شودے پٹی ویندن۔ میکوں تاں ارمان لڳے۔ تے غریب دی ارداس اے ہے کہ میں انہاں دے کٹھے رواوݨ آیا۔ ہاں۔ بڑا افسوس لڳے۔ میں کیا ݙیہدے وے یار، انہاں سامان ݙیکھو انتے ݙے۔ ہائے ہائے ہائے۔ اگر اے گھندے علاقے والے تے میں پٹ کے ونڄے نا۔ اے ساݙا چھپر سارا انتے شودے کالا کیتی ونڄن۔ ویندے پئن شودے دی آخری ویڈیو ہے۔ ہاں، کھاوݨا کتھی ونڄا؟ یا ہک ہک میݙی گھر امرود چا کے وت۔ ہاں، عید غریب ہے، عید ٻالاں دی روزی پاݨی۔ ایسے، ہݨ اتھاں اساں پہنچ آئے مولوی صاحب ہوݨی کن، تے پچھسوں بھئی یار، کدی اے کیوں ویندے پئے؟ مولوی صاحب، سمجھ اݙا سے۔ توں ݙس سمجھ۔ ݙے، ݙے، انٹرویو ݙے مولوی صاحب۔ ݙے مولوی، کجھ نہیں ݙیندا۔ ݙس یار، کیوں ویندا پئیں توں؟ حقیقت ہے کہ انہوں وال کوئی نہیں۔ شرماندا کیوں ہے؟ ݙس چا۔ کسے دی پئی تھی، ڳالھ۔ ہاں، بس ڳالھ ختم، جیڑھی حقیقت ہے، او ݙس۔ ملک سلیم اختر۔ جی، جی۔ حقہ کشے نہیں پئی دی۔ اچھا۔ ہوٹل پٹی ویندے ہیں۔ ٹھیک ہے، تے اے ݙس۔ علاقے کوں دعائیں ݙیندے ہیں، تے مبارک ہو۔ تے ݙو بندے ہاں؟ ݙو بندے۔ اچھا۔ 150 روپیہ دیہاڑی ݙو بندے کوں پئی۔ 150 روپیہ۔ ہاں، غریب بندہ۔ ݙو بندے کوں دیہاڑی پئی ہے۔ تے گھیو ہے 300 روپے کلو۔ گھیو 300۔ 400 روپے۔ ہاں، بھئی، ایویں ڳالھ کوڑ ہے؟ بالکل ایویں حقائق ہے۔ تے غریب شودے ویندے پئن، میں انہاں کوں آیا شودے انہاں کوں پرچاواں۔ سامان سݨاݨ۔ مطلب، ہفتے تو کتنا ہی ہوتا ہے؟ ہفتے وچ مت بچے 1000، 1500۔ ݙو بندے۔ ݙو بندے۔ اگر مزدوری کروا تو دیر نہیں۔ 5000 بچ ونڄے۔ امان اللہ۔ اے غربت نہیں تے سئیں، تساں اے مہربانی کیتی کرو، جیڑھے ݙیکھݨ والے نا، اے لکھاں تے کروڑاں پتی بݨݨ واسطے انہاں ہوٹل نہیں بݨایا۔ ہاں۔ صرف انہاں اپݨے ڈھڈ پالݨ واسطے۔ اوہے نہیں پالا انہاں کن، تساں یار مہربانی کریسو۔ اے نہیں، کتھائیں ݙٹھی کرو، صرف لکھاں کروڑاں واسطے نہیں ہوندا رہندا۔ ہݨ مہربانی کیتی کرو، کوئی غریب ہوٹل یا دکان ہووے، اتھوں کجھ کھا گھدی، کجھ پی گھدی، بلا وجہ۔ لازمی ہے۔ ہاں، لازمی بلا وجہ۔ اے شودے پورا سیزن تقریباً 3 مہینے بھوری ونڄن۔ انسان غریب نہیں تھیندا۔ ہاں، تے پوزیشن اے ہے جو بس ویندے پئن۔ کیا کرن شودے بکھ دے وجہ ہے۔ تو مہربانی کریسو، میرے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں ٹݨک کر چھوڑیسو۔ تے تساں جیڑھے نا، اے کوئی ہوٹل ہووے، غریب میں صاحب دا ایویں نہ کیتی کرو، تساں جیڑھے نا، غریب میں صاحب دا جیڑھا بھی ہوٹل ہووے یا کوئی دکانداری ہووے، مہربانی کیتی کرو، بلا وجہ گھن کیتا کرو۔ اللہ تعالیٰ رزق دی برکت پیسی۔ تاں ایندے وچ جیڑھا نا ساݙا او جیڑھا مولوی شرماندا ہے، اے نہیں شرمانا، تہاکوں سارا سامان ݙکھایا، چھوڑے ویندے پئن۔ کوچ کیتی ویندے۔ تاں توں انہاں کیا پیغام ݙیسیں؟ میں امرود کھا لیا۔ 10 منٹ۔ گھنݨ نہ گھنݨ، دکان چھوٹی جئی ہتھی تے گلی۔ چھوٹی جئی دکان ہووے بھائی جان، سب کجھ گھدی کرو۔ ہاں۔ ایویں کوئی نہ کرے جو یکا دکاناں بند تھی ونڄن۔ ہاں۔ ولا کتھاں ویسوں؟ نہ، نہ، اے نہ۔ میرا وݙا ہوندا نا آڑھتی۔ اوندے کن تاں گاہک آندن۔ چھوٹا کن نہیں۔ چھوٹے کن گھٹ آندن، لہذا ساݙی التجا ہے کہ چھوٹے دکاندار کوں توجہ ݙتی کرو۔ توجہ۔ ٹھیک۔ تب تک کے لیے اللہ حافظ۔ ویندے پئے بولا چکرو۔ ہاں، تو روندے بیٹھے۔ یار، اے اڄ تیاریاں ٻدھی ویندے۔ کیوں؟ بس، اے راج گل چھٹی ہے۔ سارے علاقے دے۔ اے ڈنڈا والے بیٹھن دا ہے۔ ٹھیک ہے۔ اے ڈانٹ ݙیندے ٻیٹھن، اے اپݨی مزدوری سکون نال کریندے ٻیٹھن۔ تساں میری ڳالھ تے توجہ کریسو تے انشاءاللہ آئندہ نا چھوٹی دکاندار کوں توجہ ݙیسو۔ جتھاں زیادہ کاروبار ہو، او چھوڑ ݙتا کرو۔ چھوٹی دکان بلا وجہ گھن گھدا سودا اصل۔ ٹھیک ہے سر، تب تک کے لیے اللہ حافظ۔ میں امرود کھا ڳیا۔